يزيد، عندي الان كتاب مطبوع واحد من علماء مكة كاتبه. يزيد، ما كنت اريد اقول بس خلوني اقول. يزيد بن معاوية ام اسمها ميسون، ميسون كانت نصرانية مسيحية، وكان عندها حبيب قلبها اسمه سيرجون. سيرجون هذا كان وياهم. كان عندها فرد عبد بس كان عبد جميل اسمه سفاح. سفاح ويا هاي المحترمة ميسون راحوا إلى غوطة الشام. ابتعدت عن معاوية ابن أبي سفيان أكثر من 10 أشهر، صارت حامل من معاوية. صارت حامل من معاوية بالهوى، هالشكل اجاها معاوية من الهوى، ها؟ فحملت من سفاح بالسفاح. ميسون النصرانية هاي أم يزيد، اعرفوا يزيد من هو. أبوه خال الفسق الفجرة، شفتوا كاتبينه خالهم هذا معاوية، أبوه. أمه ميسون، جدته آكلة الأكباد ذات الأعلام الحمر، جد رأس الكفر أبو سفيان أعلو هبل أعلو هبل. أم جده فتيلة، وأم فتيلة حمامة. وي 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 وي، روحوا شوفوا تاريخهم. هذا يزيد، يزيد الذي كان يشرب الخمر، يزيد الذي كان يزني بعمته ويتغزل عليها، يزيد الذي كان يزني بأمه وأخته وبنته. هذا يزيد بن معاوية، هذا جاي شايل علم بوجه سيد الكون أبي عبد الله الحسين صلوات الله وسلامه عليه. الإمام الحسين عليه السلام يقول: ويزيد رجل شارب الخمور، راكب الفجور، قاتل النفس المحترمة. يزيد كان يلعب بالكلاب وبالأسود وبالفهود، يزيد كان يلعب بالقرود، يزيد كان عنده فرد واحد حبيب قلبه ينام وياه كل ليلة، قرد اسمه أبو قيس، كان ياخذ أبو قيس بحضنه. يوم من الأيام مسابقة قمار، خليفة الشيطان يزيد ركب، هو كان يركب على الفرس السابق، هالمرة ركب أبو قيس القرد، ركبه على فرس. يا أبو قيس ما يعرف شلون، يعني شلون يمطط الفرس. الفرس ركب أبو قيس، طاح ضربه من مخه، مات. ولا يزيد أخذ عزه 3 أيام، لبس السواد وأخذ مجلس فاتحة على روح حبيبه أبو قيس القرد. هذا يزيد، هذا ابن خالكم، هذا ابن خالكم. هذول ناس فسق فجر، أبناء العواغر. السيدة زينب تقول أبناء البغايا. هذول جايين بوجه الحسين ويصورون الحسين ما إلى ربع. لا والله لا أبينكم وأطيع خياسكم واحد واحد يا أولاد اللعناء. تنشرون في وسط المسلمين معاوية خال المؤمنين، معاوية الفاسق الفاجر الخمار. تاريخ أسود، إن شاء الله تاريخ أبيض. شو علي بيه؟ ليش شال السيف بوجه علي بن أبي طالب الإمام الشرعي؟